صباح الخير عليكم مزامي. Nous sommes le 2 septembre, le soir d'Algérie. Une information importante. Et bravo au service de sécurité, douane, police, à l'aéroport d'Or. Aéroport international Ahmed Ben Bella, Or. Il tentait de faire passer plus de 4 kg d'or et des devises vers la Turquie. Donc voilà, les Algériens qui m'ont dit mais خلاصوش من الترافيك. Le trafic ne cessera jamais. حتى النهار on prendra les mesures, l'État algérien ياخد les mesures qu'il faut à la hauteur des dangers et pour assainir notre pays. Guerre par exemple, la peine à perpétuité pour des cas qui m'a ado, pour des cas qui m'a laissé au drari, pour l'Ukraine, le chouage grave, les mahabouches, les Jazéens, les Hachemou. Adil Loula. Et Tania, je vois comment ils ont, comment les trafiquants ado, ils sautent de l'aéroport à l'aéroport. نهار سمعوا باللي في الجي لايروبور دالجي لي زوتوريتي دو بيي حطوا اون دوبلور خلاو لا دوان تخدم خلاو لا بوليس تخدم مي اون دوبلور حطوا الجماعه تاع لا ديريكسيون دو لا سيكوريتي انتيريور تاع لارمي. اي هذاك الوقت هذاك في الايروبور دالجي تزيرت الحاله وانا نسمعهم يهضروا قد جابوا اوه جابوا لا سيكوريتي ميليتير اوه هما يكوموندي ويمزير الحاله ولاو يهربوا فير دوتر ايروبور وين ما كانش هذا لو سيستيم اي سو كي في كو راحوا الوهران باش يعقبوا. شفتوا لي كونتيتي دو مليار اللي رايحين يخرجوهم يديهم يهربوهم اي سي توجور كوم سا بصح سو كو لارتيكل نو دي با سي كو الجماعه هادو باش كي نهار خذاو لو بي دافيون لا دار وداو الدراهم داو هاد السلعه كاع ايزافي دي زاسيرونس. J'ai pas la preuve. Mais 80%, 90%, qu'ils ont un tarif. Ils ont un tarif. Des fonctionnaires véreux. Tachkara, t'as tchipa. Le chmèche, t'as tchipa. Mais c'est rouge. وانا يا جوست بور كوبي حبيت نجبد قضية بور كونترولي اون امون كيفاش راح مرضيكم نتوما يا دي دواني مرمي في الصحراء ولا مش عارف وين مرمي كاش بور ما كاش تبزنيس عايش غير بالصالير تاعو تشوفوا الطوموبيل ما عندوش مسكين. En plus, le fait d'être honnête. Ou tu sais, les gens, ils ont le place, ils chérissent le place, mais ils ont les aéroports ou les ports. Ils chérissent. On va parler, il y a les douaniers, il y a des places à l'aéroport d'Argent, mais il y a. Pour être affecté à l'aéroport. Pourquoi? Alors qu'il y a plus de travail, plus de harage, plus... C'est parce qu'il y a de l'argent à gagner, le trafic. Où est-ce que la sécurité est créée? On a fait un peu de temps, on a enquêté. Si tu as donné une chérie ville ou tu as fait un peu de temps, tu convoqué. Il y a un peu de temps, il y a un peu de temps.
كاين في القانون يسمح لي سيرفيس سيكوريتي ويسمح للعداله دونكيشي دونكيتي سور لي ريشيس هادو رابيد عيطوا لهم عندهم اسم في الارتيكل دو لوا سي باي ما كان ما عنده ولا تاني سي بركتي يمشي طوموبيل تاع مليار يبني فيلا قاسم عامل روحنا اعطينا تولي جوستيفيكاتيف كي تون بيرمي سيرتو سي لي دواني سيرتو اعطينا تولي جوستيفيكاتيف كي تون بيرمي دو كونستروي هاد الدار هادي اعطينا ولا شي دار هادي ولا شي طوموبيل العداله راه تولي دروا اون الجيري pour lutter contre le trafic. Nous voulons le Jemaane qui a voulu aller en Turquie. Je suis sûr et certain que comme à 90% qu'ils avaient qu'ils avaient des assurances parce qu'ils ont un beau trafic. C'est comme nous disons soudainement خرج لهم واحد ولا نوفيسي ولا كاش واحد خرج بور ولا بيع على ديرني مينوت ولا حاجه كي بيرمي داريتي هاد الرهط المايله هادو هاد الشمايت هادو هربوا في لور تاع الجزائر يهربوا فيه 4 كيلوغرام اي دي ديفيز اي لي ديفيز جو كرو كي سي تري امبورطون اللي حبوا يعقبوهم وهادو اللي يعقبوهم سي با تعب خالصين مساكن خالصين باش كي يروحوا يدوا بي يروحوا لا تركي يعطيهم شويه كلك ميل ولا 2000 يورو يقدروا يجيبوا القش لولادهم ويجيبوا الروبات لنساهم ويجيو فرحانين جوران هاندوك جيسبر كل عدلة والعدلة هي الصح سين يا با دو ريبوندون سين يا با دو رياكسيون تاع ليتا سين يا با كون جو دي ليتا جو دي لا جوستيس اني ليبر مي فو رياكسيون على حساب القوانين بيان سور بابا دو جوجي نضربو verdict تاع واحد اون بان كي نيكسيس با سور الكود بينال مي كاين نهضر على المينيستير لا جوستيس نهضر على ليجيسلاتور شاك فوا كي تكثر خماج يكثر لازم نطلعو كيما اون مالادي قد ما تطلع لا مالادي وتفوح لا مالادي اون اوغمونت لي زونتيبيوتيك والله هذه هي لا في لارجيري دوا سي ديفوند لارجيري دوا سي ديفوند بو با دي سي ناس دي بون دي مي خافوش باسكو يا دي بين ال سون هابطين دي بين هابطين مي خافوش يطلع على الحساب شحال لا كراس شحال لما خلصوا التيبا باش يخرجوهم استقام له الطوب اي يصدم تاع نهار تولي تلعب بيربيت ولا ما لا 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 بين كابيتال ما كانش فيها حسابات يخاف مع الاول غير يقولوا هاي ولا اختيني دونك هذا الخماج هادو يفوك يباي هادو ولي جون لونكيت دوا فير ريسورتير شكون قالوا لهم ديونا الدراهم باسكو سي فاسيل منين جبت الدراهم هذو تلقاهم سيدي جان شومارا شما ما عندوش باش يشريها ورايح لاتو. الي السلام عليكم.